البارح زادوا قتلوا 3 بوليسية. في الليل سمعنا رصاص يضرب مدة سوايع طويلة. علاش راني نكتب لك؟ هذه 3 سنين ما على باليش وين راك، في أما بلاد. كنت تقولي بلي تولي وتديني معاك، خليتني نستنى. وعلاش يا ابو علام؟ وعلاش نسيتني؟ الله ينعل هذاك النهار الأسود، هذيك الجمعة الصيف والسخانة كانت تقتل. كنا غير كيما بدينا ننساو ليامات الحزينة وعنف 88. باب الواد حومتنا عرفت الموت والجرح والسجن، وبدات ترجع للهدوء والراحة. واش خداك يا ابو علام هذاك اليوم؟ واش خداك؟ كاين حديث من الرسول صلى الله عليه وسلم يقول: النظافة من الإيمان والوساخ من الشيطان. لكن احنا لما نخرجوا للشوارع نلقاوها كلها معمرة وسخ، وحتى قدام أبواب ديارنا، وحد فينا ما يرفلولها ولا ينبه خوه، كلي ما لاحظنا حتى شيء، تقول شي عميين. لكن كذلك قداش من مرة كثير من الناس يتكلموا عن النظافة في الحي بتاعنا، لما يكونوا يتناقشوا بعضهم بعض يقولوا بأن الإنسان المسلم هو أنظف إنسان في العالم. لازم نفتحوا عينينا شوية ونحاربوا هذه الأوساخ اللي راه تتبع فينا. هيا خفوا يا الولاد، ما ترقدوش. من على 20 دقيقة نجوزو لك كرواسة، ما راه قريب يطلع. مبروك، مازال راك تنو في الكوبيزات. هادي تسارة باسلة كاعتي. شوف les écouteurs سمعت كاع واش قلت. انت اللي هضر لك على مارسيليا ولا باربيس ديك تلت. ما نحبش تمسخير تاع حسن. ياك على بالك بلي قصر معاك برك. صح كثر بزاف. ولم جاب لي ربي ماكش مليح هاد الليلة. بديت عامله قد راسي. غير الخير كاش ديقه. اسكت برك يا خو. هات برك نصيب الشمه ديالك في العجين. خيو. Nettoyage. صح انا رايح لكندا وتندموا عليها. ايه نندموا عليها، روح تغسل وجهك. خير. واش انت direct القهوة ما تغسلش وجهك؟ انا عشان مع الصباح. يلزمك نص نهار باش تشرح وجهك. ما تبدانيش مع الصباح. جاب لك ربي تخلعيني ولا نهار كامل وانت لاصقه في التواقي ولا رايحة جاية في البالكون وتحبي ما نهضر والو. بركة وجعتني. قريب ان شاء الله يولي صور هنا وتولي تعرفي الحجاب تاع الصح. Du moment que نهار كامل وانت تطلي في البالكون ما شتيش الخبيث اللي سرق le haut-parleur. واش راك تحسب في روحك؟ ما تمسنيش، ما نسمحلكش تمسني. ادنا اخليني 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 هكذا اخليني. اما لا ما على بالكم بوالو. اسمعوا مليح، جريمة كبيرة. هذا اللي سرق le haut-parleur حب يحبس كلام ربي، راه تعدى على شرف المسلمين. ديروا مليح في عقلكم باللي نصيبوه بهذا العمل الشيطاني، راه تعدى انتم ثاني عليكم. يلزم تعاونونا، c'est sûr يسي يبيعوا في الدلالة، بصح يخلصها عند ربي. يلزم الحومه تتنقى، كاين بزاف حوايج راهم يصراو هنا كل يوم ما يتصرفوش في العقل، كيما المراة الفاسقه هذيك اللي عايشه وحدها، الرجال داخلين خارجين ليها، et en plus ماشي même pas بنت البلاد، بهدلتنا نعلت الله عليها. يلزم ترحل، ما نستحقوش الخماج في الحومه، يروحوا يبعدونا كيما بعد ربي سمع الارض. اسمحوا لي يا خاوتي نزيد نقول لكم كلمة، باللي في هذه البلاد ما بقى والو، بقات الهضرة بالكلاش ولا ما يشقاش. Eh Saïd, faut que je me casse là, j'ai un coup de fil hyper urgent à donner. تلاقاو في المسجد ان شاء الله. راك بخير؟ صباح الخير وديه. كاش ما صبت؟ ولات صعيبة بصح راني فريتها لك. صحيت. لو كان غير تحلي الطاقة برا الحالة وشباب. هو خليني. Je suis même pas maquillée alors. وشحال تسلي؟ زاد غلا، حبوا يكرهوا الناس. نقدر نحلها؟ عندي يومين ما شربتش. ماذا بيك تجيبي لي كاس ما باردة؟ انا عامين. لو كان اختي تشوفني راني نفورني في الشراب. واش راك تقول؟ والو والو، ما نجمش نطول وراني رايحة. لو كان غير تروحي بالعقل ولا ما يشدولكش هاد القرعة. Si je peux seulement avoir quelques instants de bonheur, c'est suffisant. راك ماشي؟ اه. لو كان عرفتك زمان، لو كان حياتي ما كانتش هكذا. نحب نجيك خاطر ما على باليش، ما كاش مضرب في الحومه يشبه دارك، وكل ما تحكي ليه. يعجبني. Reste. لو كان تقعد ما نشربش بزاف. صعب وجماعة. صح مبروك، واش راك؟ Ça va. انا جبت لك سلعة شابة. هيا. نقول لك جلالي بوعلام، قرع ريحة، واحدة لك واحد المدام، رصاص كاع. Paco Rabanne يا. هادي المدام تفرح كاع. وثاني ما تنساناش الحمام باك، ما تنساناش تاع وجدة هادي. يعطيك. L'affaire هاديك بالك تنسانا. كون مهني وروح tranquille. اسمح ليك، انا مسار نستناو فيها في الحومة. صح. عندي واحد الصوالح معاها. على خير، سلامة. Eh, Smina, je t'ai déjà dit de pas m'appeler comme ça. Hein. حياتك grandit, hein. Bon, écoute, c'est pas ton affaire, espèce de mécréant. La prochaine fois, je te casse ton Walkman. Hein. Raconte à bébé. Dans 3 jours, un bateau qui arrive, j'ai un bon marchandise. Ouais. Tes combines, ça m'intéresse plus. Ok? T'as pigé ça? واش بعدهم لك؟ ال sachet تاع السبل حبيت تبهدل بينا انت ولا واش؟ خليني ندبر راسي. شوف ما تنساليش ال cuir كيما داك تاع العام اللي فات. La colle والمسامر. شويه ريحه لكن حبيت. اسمعوا كاين غاشي وخلاصوا البياسات. على خير. ها نعاود نعيط لك. Attends او على خير على خير. Oh, l'américain là. Allô, maman? Maman, c'est toi? Tu m'entends? Maman, tu m'entends? Oui. J'ai pas pu avant. Non, tout va bien, là. Non, il y a du soleil. Bon, écoute, mais qu'est-ce qu'il a fait, là, Clément? Mais non! Mais j'y suis allé à l'ambassade, moi. Sans passeport, ils veulent pas me recevoir. Mais il faut absolument qu'ils se dérangent, là. Mais qu'est-ce que t'as, toi, là? Tu peux pas me laisser tranquille, un peu? Qu'est-ce que t'as à me regarder? Mais non, c'est pas à toi que je cause, maman. Mais j'en peux plus, ici. حكاية ال parleur. واش من parleur؟ تاع الجامع اللي سرقوهم السطح تاعكم. حتى انا كنت نقول بلي ما كانش يسمع. راه الهضره عليه بزاف في الحومه، وبلاش كي يكونوا باعوه لهذوك صحاب العراس. شوف ما عندك حتى دخله في هاد الضربه هادي. علاه راك تسقسي فيا؟ على حسب ما سمعت l'affaire ما تخلاصش على خير. كون عندهم سرقوا دوك les parleurs تاع الجوابع، هادي حرام، لا يجوز كاع. كاينه منها. فاتح نوض. خير مبروك. هاك كرواسون سخونين هاي. واش رقدت مليح؟ كاش ما نمت؟ كاش بيوما كاش مرسيدس؟ والو. لا والو. هاك ça va. لاباس. heureusement عندهم كروسه يباتوا فيها. وكاينه منها راهم في 16 في زوج بياسات. لا راهم في 18. اخي حاله يا اخي. الوخده الكبيرة زاد عمر تزوج. فاتح فرح وحده قدرون ونص نص في كاس. عقلك اخويا راك تشوف الماشينه ماشي سخونة. راني مدقدق كاع ظهري او يسطر. مزياد العشية رانا راحت. انت اللي سرقت ال parleur؟ ايه انا. يا اخي واش خداك؟ حتى كي رميتو في البحر باش فقت واش من الزبله اللي درتها. وعلى حسابك درت حاجة حرام؟ خطينا دركا صح. وين رميتو؟ نروحو نحوسو عليه. Rocher Carré. ودوكا سكتنا. ما نسكتش، نهضر عليه ونزيد نهضر عليه، خاطرش هاد l'affaire سعيد عنده كاع الحومه معاه، يكسرك ويزيد يكسرك. كنا لاباس بينا، كل واحد في les affaires تاعو. انت راح خلطنا العزيمة كاع. وراك عايش في القمر. في باب الواد عمرنا ما نكونوا مهنيين، وماشي على جال ال parleur اللي رميتو، على جال حوايج بزاف. ودوكا حديث قياس صح. واش بيك voilà؟ عجبك قماش؟ عجبني يطيح مليح. ها شباب. والقفالي كيفاش تحبي نواسيهم؟ كحوله. كحوله كيما تحبي. جيبي يدك. ما تجاش في بالي يجي نهار كي تكبري تولي مرا في الحين. مرا ولا طفله كيف كيف، حاجة ما تبدلت، دايما محبوسة هنا. اسمعي يا بنتي، ما يلزمش تزعفي خوك السعيد، خليها على هواه. هادي نسمعها كل نهار، خاطش خويا ماهوش حابني نخدم، لازم نقعد محبوسة هنا في الدار. ما راكيش مسمره في الدار، تقدري تخرجي كيما بنات العائلات كامل. ونهار الجمعة راكي تخرجي للجامع، تروحي للحمام. ما فهمتينيش، لازم نخدم، راني حابة نخدم وهكذا نعاونوا روحتينا. الحاجة اللي تعاونيني بها لو كان تزوجي مع راجل وليد فاميليا الله الله، هذه تفرحيني بها. ها مليح، نحي خلاص. يا شبيردو واش راك تشوف تما يا العيداري؟ هيا وتشوفوا. ها شتي شوف، حي استري روحك انت كاع، استري روحك، روحي. الله يسلمك. كنت في الحكومة كنت نقترح عليهم باش هاكي زيدي هادوما كاع الشارع كيما راه. في يدك شوية لامية الماء يروح والرجال غاوني شوية والشبان اللي قاعدين الحيوط ونعرضهم في متحف الخوف تاع الانجليز هكذا يجيبوا لنا ال devises. اوه عم بالك نعجبوا les Anglais، الله واحد ما على بالو بينا. اي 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 لو كان نلقى امير شباب نتاع الخليج ولا banquier suisse. خلاص داز وقتك حتى راجلك داك السمسار العوري خير راح وخلاه. وعليك انا اللي طردتو هذاك الضايع. نحب نكون في عائلتي خمله نطيب والشغل في فيلا تاع الناس اللي جايين وحابين. الرسول صلى الله عليه وسلم يقول النظافة من الايمان والوساخ من الشيطان. لكن لقاوها كلها معمرة وسخ، وحتى قدام أبواب ديارنا، وحد فينا ياكلها. وعلاش يا بوعلام، وعلاش نسيتني؟ مساء الخير عليكم يا نسالي، دبرت كتابات جديدة. بصح حالة وريني نشوف، وريني نشوف داك الزين. شوفي شوفي يا هذا شتي عندك واحد اخرين، وريني نشوف. انا ندي واحد برك. كي تقراي هادو سلكاونيه سلكولك تي. انا نكري عليك زوج. ندي زوج نشوف هدايا. شوفي هذا وريني شوف ديالك. شتي كتابات مسخنه قتلتني نروح. شوفي mariage romantique. شوفي هذا، شنو عندك؟ شوفي هذا، شوفي ديالي، شوفي ديالي. عندك واحد اخرين. شوف ديالك. شوفي شوفي العنوان ديالك. فهميني علاه ما تغلقيش الباب كل ما تغسلي. ما نغلقش الباب خاطر ما عندي واش نخبي. قولي اللي حبيتي. شوفي هذوك نساء. وانا نقدر نشوفك. Bien sûr انت تقدري تشوفيني، دائما تحكي لي ظهري. صح خطينا من les crises نتاع الغيرة. نعيو روحنا في باطل، كل مجدد وبعيد. الماء بارد. هذه الفكرة تاعك. ال parleur واقع راهو في l'Espagne ولا في باري ولا في فرنسا، وبينك راهو كاع في الماريكان. تعمرنا ب les urgences. ها اسمع، الدعوة بدات تفوح، يا نروحو يا خو دوك نتبركلوها. واش خداك؟ على ما رميتو في كاش بديه تاع شراب ولا واش بيك؟ كيفاش كنت البارح شغل mort vivant يا بورا؟ ما على باليش يا خو، وليت هاد ال parleur ما نحملوش، الحس تاعو ولا ياكل لي المخ ديالي. روح شوف طبيب، قيله بديت الدفاع تسرق ال parleur ترميه هنا في البحر يا اخي، طناه يا اخي. مانيش content محدي بالغربة ça fait longtemps باغي نلحق j'ai pas d'argent حتى الفيزا راها بريستويا malgré في بلادي مانيش content محدي بالغربة ça fait longtemps. شاف شاف عم جواد. اصبر اصبر حتى الفيزا راها. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. علي جابوا لي كاسيطه من سوريا، مدح ديني ينجم باسيها لك هكذا تبدل شوية. شو كاسيطه يا خويا، تعرفني نسمع الشعبي والمغربي والراي، حاجة واحدة اخرى كاع ما نسمعهاش يا. كاسيطه اللي راك تهضر عليها يا خويا على بالي وكان سمعها يروح للكوست. ما تحشمش، ديروا مليح في عقلكم باللي على بالنا واش راكم تترافيكيو في النهار. واش وليت لنا حكومة؟ الحكومة هذه تتنقى وما كاين حتى حكومة، حنا اللي نقوها بربي ان شاء الله. نطلب ربي برك تكون ما عندكم حتى معالقه مع le haut-parleur اللي تسرق في ال bâtiment اللي فوقنا. واش من le haut-parleur؟ واقع راك شاك فينا باللي حنا اللي ديناها يا سعاد. ما راناش كاع ناويين باش نديرو groupe تاع عرس. واش دوك تكعبوها لنا ولا قادرين تسرقوه وتبيعوه وعلى بالكم واش تشريو؟ هيا الله يسهل، هيا راكم في بالنا بصح. هيا ما سمعتوش؟ هيا هيا طريح رجليكم، هيا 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 نوضوا ما تشوفوش فيا. هيا لو كان الشرطة دارت الضربة هذه نسمعوا واش من الفايدة عندهم. بالك واحد دارها غير باش يبروفوكينا، باش يشوف la réaction تاعنا، وواحد من الحومه. نقدروا نديروا cotisation ونشري واحد اخر وخلاص. واه لا لا هكذا كنطيحوا بروحنا. الحومه حومتنا وما نقبلوش اللي يدنا لينا. اسمع سعيد يا اخي، قلنا نبعث ولاد كلمة فرنسا en vacances، ومن بعد نتلاو بهذيك القضية. الدراري يروحوا للبحر بربي ان شاء الله، وحنا نريحوا هنا باش نسقموا الامور، نهضر ونعاود. l'affaire تاع le haut-parleur يلزم تتريق. لا انا راني موافق، déjà رانا طولنا كاع. على بالي كاين بعض من الناس راهم يستهزاو، بصح ماشي محال كاين واحد اخرين راهم يعاندوا فيهم. منا على سمانه بربي ان شاء الله. يا خويا ان شاء الله. ان شاء الله. الله يجازيك، عطينا العافية. ما راناش نشوفوك هاد اليامات. صح دوك راه واش حبيتو؟ حنا ما حبينا والو، حبينا نشوفوك برك كيما تفاهمنا. انا ما نحبش هاد les rendez-vous. ماشي مسألة تحب ولا ما تحبش، كي نحبو نشوفوك. إيه d'accord، دوك راكو صبتوني. إيه صح، اليوم شفناك. شوف كاين جديد، رانا نتصلوا بك. هذا اربع خطرات وانت ترقع في هذا الصباط هذا، واش يحكم لك حتى l'an 2000 نتايا؟ كل واحد وساعده، كان اللي يدبروا les Adidas كل شهر. ما تدوخش، الخطرة الجاية نجيب لك زويجه رصاص كاع. والله كل اللي وصلتك عليها وين راهي؟ ما تخممش، اني وصلت زوج مساغه في مارسيليا يجيبوا لك 5000. والله غير عيب علينا. يا كريم، انا زوج مسامر شديتنا نهار كامل. اسمع السي، انا نخدم travail artistique، ها ماكش تشوف الفن. الطليانه ما تلقاش. خف روحك، وقيل ابو علام عنده ابسام مهبوله كاع. 5000 على يدك. C'est chaud, Fatima, mets-toi à l'aise. Alors, نقول لك pourquoi tu m'as demandé de venir? Voilà, je vais te dire sincèrement, c'est parce que je veux t'emmener avec moi à Paris. À Paris? Mais tu tournes beaucoup avec les barbus, hein? Mais non, moi je les connais pas, c'est des types comme ça. مسعود واش راك دير هنا الكلبه؟ المنافقه. Putain, encore toi? Mais c'est pas possible! Tu prépares les présidentielles ou quoi? استنى دوك نوصلوا لتحت، انا نقول لصحابك استنى الزردي. فهمتوا؟ ما كناش في بزاف، الله اعلم الله اعلم، كنا في 6 هكذاك واقف. كي لحقوا لينا الرواسه من بعد سيركلاونا ب les chars بالمدافع ب les lance-roquettes تاعهم هذوك، الحاصول جابوا كاع السلاح تاعهم ثقيل هذوك. واحد العباد يا لطيف، نقول لكم الصح كان في يدي كلاش، انا قلت في رايي اليوم لازم ندير حاله. كان نقول لكم ما تمنونيش، غير لحقوا لينا بداو يتيريو، عرفت باذن الله الكرامه نزلت، بدا الرصاص يجوز علينا كي الشتا، سترنا ربي برك، الرصاصه ما قاستنا، القدره تاعو برك الشيوعيين ما قدروش. اي خفوا اللي عنده كاش ما يحب يسقسي كاش سؤال ولا يطرحوا درك. هاي Tata, si tu voyais comme c'est toujours beau. Ça n'a pas changé, vraiment ça n'a pas changé. J'ai l'impression que c'est hier que je suis venu. Ah, il y a un robinet. Ah oui, je me rappelle la fontaine. Je vais voir s'il y a de l'eau. On va pouvoir nettoyer les tempes, Tata. صباح الخير يا مينة. صباح الخير. على بالك بلي ما نحبش هذا المضرب، كل شيء عجبك الحال تشوفني هنا. ياك عارفه بلي هذا هو المضرب اللي ما شكوش فيه في الجزائر. هادي تقدر تقولها. ربع ساعه وانا هنا راني غير مقابر كاش ما يخرج لي كاش روحاني. ولا اساس خلاكي دخلتي؟ كيما العاده البيدون والبياسه. بصح هادي المره الاخرى اللي نجي هنا. déjà هذيك النهار كي تلاقينا في جامع عند ساره تبعوني واحد الولاد سبوني، heureusement ما كانوش يعرفوا سعيد. راني خايفة. علاش؟ على اللي درتو، واش خداك؟ ما على باليش وما نقدرش نفهمك، ولا ما يخلينيش نرقد. بالك وليت مهبول. لازم تجيبو وترجعوا لبلاصتو. trop tard رميتو في البحر. يا ربي، وعلاش كنت باغي تشوفني؟ حبيت نعرف إلا تبيعيني. غير على جال هادشي كنت خايف نبيعك. لا ماشي غير على هذا الشيء، وتوحشتك. هادو 3 شهور وانت بعيدة عليا، وجاب لي ربي كشو راكي تهربي منيا. أنا نشوفك قريب كل صباح كي تدخل من الخدمة كاع نعسان، هذا يكفيني. وسعيد يدير لي بزاف المشاكل. حبيت نشوف شعرك. شعري؟ وعلاش؟ انت لازم دايما يكون معك حاجه سبه. كاين حوايج ما نجموش نفهموهم كيما هنا درك. حبيت نشوف شعرك. ها راك فرحان؟ يعطيك الصحة يا مينا. راني عقاب الخدمة باش ندير دراهم على جهة، وراني نخمم من البعيد، وهذا الشيء ماشي سهل. مازالك تشوف هذيك المرأة اللي عمرها ما تخرج؟ ماشي كيف كيف، ما ترديش روحك ليها. هذيك محقورة وكل واحد راميها. كل واحد راميها، بصح الناس يقولوا بلي انت عاقل معاها. خلاص دوكا بدلينا الحديد صح؟ انت راجل تهضر غير على اللي يهمك. انا نروح، ما نزيدش نجي les rendez-vous تاعك، نهبل نشوفو هنا حنايا. نحبك يا مينا، ولازم لينا نشوفك في السطح. انت دراري تاع الصح. نروح. Normal, c'est le plus grand du monde. J'exagère un petit peu, non? Hein? Mais je crois qu'il faut qu'on prenne l'allée à gauche, là. كي نكون معاك نكون هاني، كي ندير ننساك، كي ندير ننساك، خيالك ما يروح من بالي. كي نكون معاك، كي نكون معاك، كي نكون معاك انايا نكون هاني، كي ندير ننساك، كي ندير ننساك، وخيالك ما يروح ما ياني. عندهم زهرة يقولوا عشية يكونوا في مرسل. هذا هو البابور اللي راح فيها أنا. شكون اللي طلع في الدار؟ ها؟ نتايا أنا نجيب deux vis وأنت تهلا في الدار. كنا على 5 سنين نديرو affaire. عباك تويوتا شحال دير في البلاصة؟ 15. طلع حساباتك من الوجدة aller-retour. ايه على بالي. أنا نروح قبلك. علاش هكا رايح؟ إيه وعلاش لا؟ هاد الفكرة تخدم ليا. تعرفوا تذكروا غير فيا أنا. نذكر فيك منك بصح قادر. عندك 12 سنة تحب تمحن في بلاد الناس. أنا تاخذ رايك من قرايتك. أنا تفاهمت أنا وحنيفة باش تولينا architecte ولا ingénieur، وأنا اللي نبعث ال devise. تويوتا. حنا فاميلة تاع sabotage كاع. السلام عليكم. السلام. سعيد، لازم نهضر معاك. غير خير. على جال اختك يمينة وبوعلم كانوا في الجبانة تاع البور. واش كانوا يديروا؟ قصروا، ومن بعد كي قربت مليح جاب لي ربي كانوا يهضروا على ال parleur. كيما قلت لك كي قربت مليح جاب لي ربي كانوا يهضروا على ال parleur. واش كانوا تما جماعة مش عارف، جاب لي ربي كوار مش عارف، كانوا دايرين réunion بيناتهم. واحد العجوزة كانت معاهم عمية تقول شيطان يا لطيف. وانت واش كنت دير في الجبانه؟ ما كنتش في الجبانه يا اخي. على بالك بلي كل سمانه نضرب دوره المدام لافريك على جال الدراري تاع المسيد، فهمهم ونصحهم، فهم. رفدت راسي على الزهر حتى شتبوا على مهبط تاع طريق تاع الجبانه، تبعته لقيت اختك يمينة تسنى فيا. يمينة ما كانتش تم. كيفاش ما كانش تم هذا؟ قلنا ما كانتش. شوف، القضية هذه تبقى بيناتنا. المهم هو الخبيث هضر على le haut-parleur. ال problème نريقليوه ونفروها بربي ان شاء الله. ها؟ عندك الحق، كان وحده في الجبانه، بصح sûr هو اللي سرق ال parleur. ما دوكش، عندي un plan. Le haut-parleur نكملو نقلبوا عليها. باذن الله. أنا جبتو خير. Salut, ça va؟ ايه l'immigré, c'est la classe, ها. Ah ouais, celle-là, elle est pas mal, hein. Mais bon, les autres, tu peux les remballer, là, hein. Elles font vraiment trop gonzesse, hein. Et toi, tu ressembles un peu le madama, hein, avec ton قميص تاعك, ها. Bon, écoute, toi, tu déconnes pas, hein. Moi, je te casse la gueule, ok؟ Oh, doucement. Les maisons de la Casbah sont pas solides. On t'a rien demandé à toi, hein. Je te préviens, tu parles plus des camis et tu respectes la religion. Toi, tu es rentré dans la région pour tes affaires, c'est tout. Ça, c'est mon business, ok؟ Lâche-moi, hein, lâche-moi. Le tricot va te déchirer, hein. Dans quelques jours, je me casse. Je verrai plus vos sales gueules. En attendant, pourquoi tu es toujours collé à Saïd؟ Collé؟ Non, mais tu me fais marrer, toi. Moi, quand je me suis retrouvé coincé à Alger, sans papier, sans rien, expulsé de France comme un connard, c'est pas toi qui m'as donné à becqueter, hein. J'ai dormi pendant 3 jours, moi, même pendant 3 semaines, derrière la grande poste, sur des cartons comme ça. Tu sais c'est qui m'a recueilli؟ C'est l'imam. Et moi, ça, je m'en rappellerai toute ma vie. D'accord. C'est l'imam qui t'a aidé et t'a logé. Mais c'est pas Saïd. Me les gonfle pas avec Saïd. Moi, je suis français, mon pote. J'ai mon nom gravé sur tous les arbres à Bobigny. Je suis connu dans toutes les cités, aux Courtillières, aux 4000, aux Quatre Chemins. Tiens, il y a des bars, ils me connaissent tous là-bas. Ouais, mon pote, moi ici, c'est juste une parenthèse. Ok, tu piges ça؟ Tu fais pas pleurer, hein. ضحكنا شوية, ها. Eh, Msaoud! Ouais? Qu'est-ce que tu fais là? Mais j'étais chez un cousin. Je savais pas que t'avais un cousin ici. Mais non, il sort pas, Saïd. Il est paralysé. Paralysé. Allez, viens avec nous, on descend à Bellecour. ما تحشمش. Tu regardes les femmes. La honte sur toi. تاكلك جهنم. Pardon, Saïd, j'ai pas fait exprès. طلب السماح من ربي، انا ما عندي علام. ايه يا عمي مراد، السهرات تاع البادوفاني ذاك الوقت حتى للزوج 3 تاع الصباح، وفي الماجستيك دوك الروايات اللي يفوتوا بوقرنونه زيت وميت ونقز الحيط وبنت الوحشيه. السلام عليكم. عليكم السلام. حوس انا مبروك. كي ما يخدمش ما يقوليش وين يروح. اسمع، انت راك تهضر كي صاحب التلفزيون. اهضر اهضر. بصح يجي النهار. هاي. هذا العبد هذا ما نحبوش، نكرهو، ما نحمل لا في قولته لا كلامه، ما نحمل والو من عنده. هيا تا وانت رفدوا لنا الباش هذاك. تحب. ما نخلطوا السلعة يرحم والديكم وزربونا ما نجوزوش النار هنايا. خلي هذه، خلي تعاونها هنا. هيا بلا ما تخلط الناس السلعة يرحم والديك. لا زربونا ما نجوزوش النار هنا وكل واحد يشوف سلعته يرحم والديك. هيا ما تخلطش سلعه محمد، هذيك راهي تسوى دراهم. ال camembert. بلا قلت بلا قلت. واش يا ال boulanger راك مع تبزني صح؟ شدك على بالنا بكلش تا والو. صاحبك بوعلام اللي همنا. احكي لنا تشوف شكون اللي سرق le haut-parleur. انت على بالك وحنا على بالنا، غير ما كلها تهفنا. بابا يا بس نحيدك. هاي يا بابا، هيا خلاص ما كاين والو خلاص. Cette fois-ci, vous ne s'en sortirez plus, Batman. Vous allez voir de quoi je suis capable. Je suis plutôt la sorcière Carpena. Lydia, n'oubliez pas que vous êtes accusée d'avoir tué Charles. Non, Jenna, je suis prête à le prouver. Ce que nous essayerons, c'est d'avoir Donovan et Taylor. Si un jour j'aurai Donovan et Taylor, je le tuerai. J'en suis capable. عنده ما عندوش الزهر مسكين. ايه واش راكم ديروا هنا؟ Bonjour mesdames. C'est une belle journée, hein? هذو جيران تاع زمان. ايه. Merci, vous dérangez pas, hein? On va juste admirer le panorama. Soyez les bienvenus. Merci, viens Tata, viens. Elles sont rieuses. Voilà. Vous pouvez admirer le soleil et le paysage. Merci, merci. Monsieur Polo, moi je descends. Avant de partir, il faut passer à la maison. Je vous donne un peu de mon petit café. Merci bien. Mais on va pas rester longtemps, hein. À tout à l'heure. Si tu voyais le spectacle, Tata. Comme c'était avant, comme c'est maintenant. Les immeubles, ils sont d'une blancheur immaculée. Ça fait un mélange avec le ciel bleu. Fantastique. Écoute, tu sais, si j'étais peintre, c'est ici que je viendrais pour l'inspiration. شبيه ماهوش يشوف الوسخ. وقيلة كعمية ما حبش يغبن لها قلبها. لا لا له الحق. Je sens une odeur. ما خليت حتى بلاص. نحيو فرنسا، l'Italie، l'Espagne، l'Allemagne، la Suède، la Norvège، ماريكان، وصلت حتى لاس فيغاس. هادو كاع par avion، par bateau، l'Afrique du Sud، ولحقت حتى لمدغاسكار. شوفوا بركات ستيفنز واش دار واش دا، pourtant plus grand chanteur في الانجليز وفي l'Écosse، la Grande-Bretagne كامل. ها والحمد لله رمى اسمو هذا كاع كات ستيفنز كاع رماه ولا اسمو يوسف الاسلام. خلاص. Alors, Sheba, tu veux venir un peu ici? On va regarder tout ça. Toi, tu connais mes secrets, hein? J'aime jouer avec lui comme toi, tu joues avec une souris. Oh non, Sheba, je ne lui dirai rien. هذا يجي دايما في الوقت اللي ما يناسبش. لا لا خليه انا منا خليه. تروحونا واش مليح وتخلونا غير لقيه. جاب لكم ربي ما على باليش واش راكم تشوفوا انتم والدواب تاع الحومه. بصح يجي النهار وين نحرقهم هاد les paraboles اللي كلاو لكم ريسانكم. ها دار كاسيطه بالعانيه بالزور باش ما نسمعوش. نوضي ردي. عندك في الصدانه ما نفهموا فيها والو. درك اسكت نتايا. Dis-moi, Saïd, il vient chaque vendredi, là? Oui. C'est un copain. Il est mort le 7 octobre 1988. C'était pendant les émeutes, ça. Oui. 18 ans في عمره مسكين. الله يرحمه ويوسع عليه. Dis-moi, Msaoud, on t'a vu rôder du côté du consulat de France, hein? Moi? On m'a vu rôder? Je sais, tu cherches à repartir en France. Mais je te donne entièrement raison. Qu'est-ce que c'est que cette ville? De la merde. Moi, je suis né et grandi dans ce quartier pourri. J'ai connu la misère à aller-retour. Ils n'ont rien fait pour nous. Tu vois, mon frère, la haine, c'est eux qui nous l'ont donnée. أنا كرهت. ضربت خزرة في ال rétroviseur ونشوف العذرة هذيك تنحي في الحجاب. Même pas نص دقيقة طبقاتو ودرتو في ال sac. تفاجأت بواحد البومبا تقول لون جاهبلي. هكذا. واحد العينين تقول كيم باسينغار في الفيلم تاع نفسه مانيدن. وواحد الصدر يا خو ما نقول لكمش. قريب طحت crise cardiaque، سلكت واحد l'accident تاع الموت. قالت لي راني كارهه. شوفي سامعك. قالت لي ما نديروها، او الدم طلع لي للراس. rétrogradيت ندور ونهد ال parc zoologique. تمنونا تقعدوا بلاصة ما لقيتهاش. شوف هنا ما تسعاش باش نحي الغمة على قلبي. الجزائر كاع راهي تما. صحيتو. السلام عليكم. واش بابكم جابوني راهي باردة اليوم. باردة وجديدة. ديرنا اربعة وكازوز حمود وبوعنا. انا نضرب فيها زوج ديرها باش نحي الزعف ومن بعد نضرب تشبيكه. ايه وبجابوني ما تكثرناش الرغوه. يا خويا بروك درنا كوسطوله واش كيف زعفانه بها. ما تنساش الكازوزه ديالي. راني en forme يا جماعة، وقت الوقت نضربوا فيها عمر. ولا جي سبقوا دوك نجي. واش مبروك راك تشرب بزاف اليوم ياك؟ باين كاش ما حبيت تقول لي. انا اللي مات هذاك ال parleur هذاك على بالهم باللي انت اللي سرقته. البارح حكمونا مزيروني اني بسكت كل شيء، راهم واعرين، راهم عارفين باللي انت اللي ديته. ما تدوش ما يقوموش. ما عارفين بلي راك تدور في جبال تنصار. شافوك معايا مينا السعيد راه لهنا عليك بو ينفيوك من باب الواد. وتدليك الرأس في كل الاتجاهات وبحركات. أيها الإخوة، بلادنا راهي محتاجة للسلم والهنا. فكروا مليح واش وقع في شهر أكتوبر. أموات، المجارح، وكل الأطفال اللي ضاعوا وهم في عز شبابهم. هذا يجعلنا اليوم نخمو على حياتنا اليومية. أيها الإخوة، الإسلام هو دين الرحمة والإخلاص. لازم نكونوا ضد العنف والجهل. شيخ، le haut-parleur يلزم نصيبوه. نتعداو على اللي تعدى علينا. ما راكش تشوفوا شا صاري في الحومه؟ الذراري ولاو يستهزاو بنا. على بالي على بالي، لكن هذا الشيء يقدر يندار بلا عنف. يلزم نصيبوه. كاين 15 haut-parleur فوق السطوحه، وانت يجي في بالك يخص واحد، هذا مشكل. على كل حال السارق نعرفه. سعيد، العنف ينادي على العنف. السلام عليكم. كي نكون معاك صباح الخير عمي الحمام، تسلمونا البواطه. نكون هاني والله كي ندير ننساك، كي ندير ننساك، وخيالك ما يروح ما ياني واه. هذا نتاع عمر. صباح الخير مادمازيل لاميا، جبت لك هذيك البرية اللي مداريه تجيك كل شهر من الانجليز. ايه كاين اللي عندهم الزهر. كاين بزاف اللي يقدر يكون عندهم الزهر لو كان مع البرية يجيبوا لي قرعه Yves Saint Laurent. ياك على بالك بهذيك الشهرية تاع الميزيريه نروح نشري قرعه ريحه ونروح نهديها. نقدر ندخل 5 دقائق؟ لا لا عمار، بصح انا العيد انا ندير لك cadeau، ما تخممش. ياك على بالك بلي هذاك النهار ما نخدمش انا. بقى على خير عمار، ما تنساش تجينا العيد. انا نستنى فيك. تاع الانسان خماج، نكره الرحمة تاعكم. الخير عايشه. جابك ربي، تروح تجيب لي chose paquet Marlboro. ماشي درك راشي ان شاء الله، mais بصح نجم نديباني. صحة الدنهيل. تعبتك من ولا يد كيفو. دوقي دوقي العسل. صافي بولام. صح عمار. هذا ليك. هاي تسيني. شكون يبعث لي انا؟ راس الناس في عطوك خير ما توسخ لنا ال carnet. شنو هذا؟ الله يحفظنا كفن. الحقده وتدخل في القلوب. يا اخي دعوه، وين انا رايحين بها هكذا؟ وين؟ هادشي كاع على جال النساء. نكره الرحمة تاعهم، خماج. تهلا في روحك بوعلام. بقى على خير عمار، الله يعاونك. وما ديرش الامان. السلام عليكم. خلينا. لو كان نحسب كاع les lettres de menaces اللي وصلوني، ايه je pourrais en faire un livre. كي بداو يبعثوا لي كنت نخاف، surtout كي وصلتني الاولى. دروك عادة ما نعطيهم حتى قيمة. بصح عمرك ما قلتي لي علاه جيتي هنا. Il y a longtemps, quand j'étais étudiante, nous croyions à beaucoup de belles choses. La révolution, le tiers-mondisme, le marxisme. كنا mobilisés كما كانوا يقولوا في هذاك الوقت. حياتنا كلها كانت في سبيل الشعب. بلادنا كانت جديدة واتحاد الطلبة كان قوي. Nous étions romantiques. Et j'étais amoureuse. C'était un type incroyable. عايش غير على ال politique. كان يناضل مع واحد الجماعة حابين يطرطقوا الدنيا. جا نهار وصابوا رواحهم في الحبس وأنا معاهم. قعدت 9 أيام في ال cellule. على جال بابا طلقوني. Mais lui n'a pas eu cette chance. Il a disparu. ما عرفت وين. من بعد الحياة حبست بيا. كلشي ولا يكحل. كرهت كلش. Je voulais dormir. Seulement dormir. Et puis j'ai rencontré ça. راك تحوس عليا. طيح في النهار وتندم على النهار اللي زدت فيه. خير النهار اللي يعجبك. شوف، انا ما نديرش الهول هنا. منا يا ما تنكسروا عليها ثاني بالبيع. كي تحب نفروها ضربة واحدة. السلام عليكم. فلفل شباب. ايوا. السلام عليكم. عليكم السلام ورحمة. باز هاي عندي هضرة معك نسقاي. معليش. درك نولي يا محمود. على بالك ب l'affaire تاع ال parleur اللي سرقوه من السطح؟ على بالي والناس كاع على بالها. المنافق اللي دار هادشي على بالك شكون؟ راهو ديما معاك. واش حبيت تقول؟ حبيت نقول بلي الخبيث تاع بوعلام وعندنا الدليل عليه. بوعلام؟ انا عماه بوعلام الخامج هذاك اللي يخدم عندك. علاش دار هادشي؟ المشكل ماهوش هنا، رانا اجتمعنا وخدينا قرار لازم ننفوهم باب الواد. وانا واش همني؟ اللي يهمك لازم تحاوزوا من الخدمة. الخدمة ما دار لي والو. كيفاش ما دار لك والو؟ في رايك انت اللي تزال الاسلام ما يقيسكش انت ولا؟ لا ما حبيتش نقول يعني هذا الوقت راه تبدل كما يقول الرسول صلى الله عليه وسلم، فمن غشنا فليس منا. واليوم يا راك معنا يا راك ضدنا، والماضي تاعك نعرفوه. واش حبيت تقول يا وليدو؟ حبيت نقول باللي عندنا ال dossier تاعك، كنت procès لفرنسا. وزن كلامك يا بتي. وزن كلامي. يا ما نضيعوش وقتنا باطل هنا. بوعلام اليوم لازم يتحاوز، sinon باب الواد نسيوك فيها. Bon نهار الجمعة ان شاء الله في الجامع جي معاك شوية مصروف. انا remarqué ناك بديت تولي مسمار. ها هيا السلام عليكم. وعليكم السلام. علاش تخليوني هنا؟ واش بغيت نوصلك لباب الواد قدام صحابك؟ التحويسه هذه كامل في باطل. راك تشوف la cité لي كاين جامع. ها الحق وقت الصلاة. من اكتوبر اللي فات سعيد راهو حاسب روحه هو زعيم الحومه. على بالي، لكن النهار اللي لقاو عليه القبض انتوما رديتوه زعيم في الحومه. ما ننكرش باللي كان قايم بها، من اليوم ما حب غير رايو اللي يمشي. وانت من جهتك زدت مديت له الفرصة بالشي اللي عملته. voilà لازم ترد له parleur. أنا بديت نعيا، ما بقيتش نفهم هاد الحومة. أعطيني شي يامات ونهدنوا الحالة إن شاء الله. خفوا شوية روحكم، ما تطولوش، ما تدوروش نهار كامل. يحب اللباس تاعها يا العزيز، على بالك قالها نخلي لك. ايه وما شتيش كي عندك عندها شوية. يلا ما عليك ما عليك، يلا شي داك الديكور. السلام عليكم. ولا غير ما يشقاش تنحي حوايجك. ها ولا واش كاين؟ نقول لكش ما نجيبش نقاطيك. راك تقصر ولا منك بصح؟ صح، هذه les problèmes ما تجيب تقعد. ولا خدمتي ماهيش تعجبك؟ لا وعلى بالك علاش؟ غدوه جوز نوجد لك حسابك. ها وهاليامات خيرك خلي البير بغطاه. راني فهمت، راك خايف، راكم كاع خايفين. وزيد نقول لك حاجة، البولانتيا ماهمش مخصوصين في الجزائر. بحال ال commerce ديالي على جالك وخرايبك. Merde. وراس اثنين وراس ثلاثة. Oui طلبوا la pharmacie. الله يرحمه، الله يرحمه ويوسع عليه. او كان واحد داو ميت هنايا، راجل راحوا بالكاشيات وزوج صحابو حكمناهم. بعدها ساعد اعطاك الورقة. Il arrêtez, il arrive trop con. Allez, viens, viens. Viens, viens, on se casse. يا لا لا لا، يا لا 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 لا. مبروك ولا شفتوا علام قولوا ما ينساش يجي دراهم هاد العشية. طلعت روحك ما سمعت ننجم نعرفتك كذا ثاني. لا حبيت نجم نغلق حتى هاد la boulangerie محانه. الحمد لله مازال عندي براكات ديالي في بلاد قبايل، ما نزيدش نشوف في قورتكم. قولي شكون بك؟ سعيد؟ ايه سعيد هو وصحابه. قلت لك اخطيهم يا ابو علام، ce sont des gens dangereux وكاع الحومه معاهم. حتى انت تهضري هكذا. Je vais quitter ce quartier. وعلاش ما تجيش معايا؟ عندي دراهم. راك شافي بوعلام ما بنتش منذ أسابيع. كنت مقلقة لما سمعت وش صرا مع خويا سعيد. ما عادش نشوفك. والعيد المبارك الحق، يوم التسامح والمصالحة ما بين المسلمين. مبروك عيدكم يا الحباب، يفرح فيه الشايب والشباب. شبيت القلب مع الصحاب ينسى الهموم، غفار ذنوب توب ربنا القيوم. زين نهار اليوم صح عيدكم، من زين نهار اليوم مبروك عيدكم. La plage de Padovani n'a pas changé, Tata. Si tu voyais tous les parasols multicolores, et puis les pédalos. Tu te rappelles des pédalos? Il y avait les égouts. Mais il n'y a plus d'égouts. Tout est nickel. Et puis là-bas, tout au fond, c'est El Ketani. C'est un espèce de complexe touristique. Une espèce de Miami Beach, tu vois? Je comprends pas d'ailleurs pourquoi les touristes, ils y vont pas. Parce que c'est là que ça se passe. Tata, je vais te faire un aveu, hein. Tu vois, si l'eau elle était un petit peu plus chaude, je me tape en bas. Donne, donne, donne. Voilà. Bon, accroche un peu plus bas, un peu plus bas. Voilà. هو هذا le haut-parleur. هو شباب وثقيل يا. ما نظنش باللي كاين طحان واحد اخر يزيد ينحيه. ايه سعيد، واش راك تقول؟ حكم لسانك يا. قول يسمعك الامام، اتقي الله يا. واش دخلني في الامام؟ يجي النهار وين نولي انا هو الامام تاع الحومه هذه. يا خويا بربي ان شاء الله. وهذاك النهار نلتاو لهم مليح هاد les paraboles بال marteau. Ils vont avoir du son plein les oreilles. Je te garantis, la voix de son maître. Remonte le haut-parleur au lieu de dire n'importe quoi. علموني على الشيء اللي وقع هذيك الليلة على شط البحر، والشيء هذا ما عجبنيش. الآن الأمور راهي واضحة، كان شي ناس في وسطنا يدعوا بالإسلام لكن ما يحبوش لهنا في الحي تاعنا. ناس مسلمين كيفنا ولادنا، ولكن للأسف يحبوا الفتنة. العنف ينادي للعنف، باب الواد ما بقاتش فيها الرحمة. يا هل ترى هذا هو الشيء اللي تعلموه ولادنا؟ وحاليا على حاجة انت ما كانش رانا نتقاتلوا بيناتنا. في الحقيقة الحي هذا ما بقاش فيه الهنا، وانا قررت ما نبقاش في حي اللي فيه الشحنة. ضميري ما بقاش يحمل اكثر من هذا الشيء. اذا قررت نروح لمكان اخر وين مازال فيه قلوب مفتوحة. مانيش رايح باش نهرب، نروح باش القرار ديالي يبقى انذار، وباش يكون على بالكم باللي راكم مسؤولين بالشي اللي رايح يوقع في المستقبل. صح سعيد، واش راك لاباس؟ والله chemise rose ما جاش معكم اليوم. حبيت نعرف علاش يجوز وقته في المسجد، رايح عسفيه ولا كيفاه؟ شوية بشوية، ما راكش رايح تمنع الناس تصلي كيما تحب. ما فهمت والو وما راش عاجبني الحال. اسمع، الحاجات المهمة رايحة تبدا دوق، وعندي هديه ليك. هذا كابوس ماشي تاع اللعب، ورانا نتصلوا بك. راني خايفة يشوفونا. ما تخافيش، راهم عندي مفتاح تاع السطح الا تحبين نطلعوا. لا لا لا، ما عنديش بزاف الوقت. لازم نهضر معاك. على بالي واش دار لك سعيد. نساي كل شيء. انا حبيت نقول لك بلي راني رايح. وين تروح؟ ما على باليش، اضرب بي واسعة وعندي المعارف. على بالي ما نزيدش نشوفك، ما تزيدش ترجع كيما كاع الناس اللي يروحوا. نحلف لك والله العظيم غير نولي ونجي باش نجي نديك. يا مينا، على بالك بلي نحبك، وعلى بالك بلي نرجع باش نجي نديك. خلاص سيليما هذه عندك سمانه باه تطيحوما. C'est fini la débauche. الخمر ولادنا ما يزيدوش يشوفوك بهذا l'exemple الخامج اللي راكي تمدي فيه. اخرج من داري. سمانه نهار زيادة لا لا. خفتي يا la prochaine fois رصاص يهدر. Hey, Msaoud, c'est toi? Eh, salut Mabrouk. T'es toujours dans le trabendo, toi? Qu'est-ce que tu fais ici? Putain de merde. لحيتك وراي. Écoute, mec, t'as jamais vu ça. Regarde, il est tout neuf. Je rentre chez moi. Qu'est-ce que c'est ça? Tu es un Français? Eh bah ouais, ça fait 3 mois que j'essaye de vous l'expliquer. Y a rien à faire, vous m'avez jamais cru. Écoute, dans 20 minutes, je suis sur le bateau. Je te laisse Bab El Oued, le soleil et le rocher carré. Toi, tu es un Français. راك رايح. Eh, c'est ça la vie. Eh, Smina, tu me manqueras beaucoup, tu sais. Que tu partes, tu arrives à Marseille. Bois un thé bord, à ma santé. Ah, chitan, va. Fils de chitan. Eh, Msaoud, ton passeport. Ah oui. Merci. Salut. Salut. Bonjour chez toi, hein. Monsieur, c'est pour partir en France. مانيش content محدي بالغربة ça fait longtemps باغي نلحق j'ai pas d'argent حتى الفيزا راها piston يا malgré في بلادي مانيش content محدي بالغربة ça fait longtemps باغي نلحق j'ai pas d'argent حتى الفيزا راها piston يا. نقدر نبكي على اللي صار الهوى نطلب رب العالي يصدر هواه انا بلادي وردة مكلاوها هوا من فوق غادي نحشرها نقدر نبكي على اللي صار الهوى نطلب رب العالي يصدرها بياض. لو كان تعرف يا بوعلام، باب الواد تبدلت كيما قاع حومة الجزائر. الموت تحوم علينا ورجعت الخوف يومية. عايشين مع ال couvre-feu. مات خويا سعيد غاب شهور ووجدناه في la morgue. حاولت عدة مرات نسأل قادر واش من بلاد راك فيها، عمره ما حب يجاوبني. واختك حنيفة كذلك، بالك حتى هما ما على بالهمش. إذن نكتب الرسالات ونخبيهم، نمدهم لك نهار اللي تولي. Thank you.